ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة، وأولئك هم المهتدون. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين۔ دوستو، بزرگو، معزز مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے دنیا آزمائش دی جگہ ہے۔ ہمیشہ سکھ دا مقام اے نہیں۔ سکھ اس وقت تک سکھ دا پتہ نہیں لڳدا جب تک ݙکھ دا پتہ نہ ہووے۔ صحت دی اس وقت تک پہچاݨ نہیں ہو سڳدی جب تک انسان تے بیماری نہ آوے۔ جوانی دی قدر اس وقت نہیں ہو سڳدی جب تک ٻڈھیپے دی پہچاݨ نہ ہووے۔ ہمیشہ چیز اپݨے مد مقابل پہچاݨی ویندی رہندی ہے۔ جݙاں دھپ آوے تاں وت پتہ لڳدے جو چھاں کیا چیز ہوندی ہے۔ رات آوے تاں وت پتہ لڳدے جو دھپ کتنی درد پچاوݨ آلی ہے۔ تاں اللہ رب العزت ہک مقام تے فرمایا ہے جو اگر اساں ساری زندگی واسطے ݙینہہ چا جاری کروں، رات آوے نہیں، تاں کون ہے جیڑھا رات کوں گھن کے آوے؟ جو اساں ساری زندگی واسطے سرمدا ہمیشہ واسطے رات گھن کے آؤں تاں کیڑھا ماں اس ڳالھوں فرمایا، دھپ وی اساں کڈھݨ آلے ہیں تے رات وی اساں گھن کے آوݨ آلے ہیں۔ وی اساں ہے تے مشکل کشا وی اساں ہے۔ اللہ دے رسول، انما الاعمال بالنیات، انسان دے اعمالاں دی دارومدار نیت تے ہے۔ اگر نیت صاف ہووے تاں منزلاں آسان ہو ویندی ہن۔ تو اگر نیت خراب ہووے تاں سکھ آلے رستے وی ݙکھے نظردے ہن۔ اس ڳالھوں سب دارومدار ہے نیت دے اتے۔ اگر نیت ٹھیک ہے تاں سب کجھ ٹھیک ہے، اگر نیت ٹھیک نہیں تاں دنیا دا کوئی کم وی کیوں نہیں، او انسان دا ٹھیک قطعاً نہیں ہو سکدا۔ اللہ رب العزت نیت دی بنا دے اتے ہک واقعہ ذکر کیتے سورۃ القلم دے اندر کہ انہاں لوگاں دے پیو دی نیت تاں بڑی ٹھیک ہئی، لیکن جیڑھے پتر ہن نا، انہاں دی نیت خراب آ ڳئی ہے، نیت وچ گنج آ ڳئی ہے۔ انہاں دا باپ بڑا ہی نیک صالح ہا، بڑا ہی موحد ہا، متقی انسان ہا۔ اس بندے دا اے ورتیرا ہا تے طریقہ ہا۔ اللہ رب العزت اس کوں باغ ݙتے ہوئے ہن، اوکوں فصل ݙتے ہوئے ہن۔ جݙاں سال دے دوران باغ پھلدا ہوندا ہا، یتیماں تے مسکیناں کوں آواز لئی ویندی رہندی ہئی کہ اے یتیمو مسکینو، بھڄ آؤ، اڄ فلاں دا باغ تیار ہے، اڄ اس دی چوݨی ہووݨی ہے، تے تساں آؤ، باغ دا پھل چݨو اور اتھے آ کے حصے بݨاؤ۔ ہک حصہ او مالدار غریب اپݨے واسطے لے ونڄے اور ہک حصہ باغ والے واسطے چھوڑ ویندا ہا۔ تے باغ والے دا اے ورتیرا تے طریقہ ہا، او بندہ اتنا مال اپݨا رکھدا ہا جتنا اوندی سال اچ گنجائش ہووے ہا، پوری تھی ونڄے ہا ضرورت، تے اس توں جیڑھے ودھ ہووے ہا، غریباں مسکیناں چ تقسیم کر چھوڑیندا ہا۔ جس ٹائم اوندے تے موت آئی، اوندے پتراں آکھݨ لڳے، ساݙا ابا تاں وݙا کملا ہا، ساݙا پیو کملا ہا، لوگاں دے پیو بلڈنگاں بݨا ڳئے، لوگاں دے پیو جائیداداں بݨا ڳئے، لوگاں دے پیو پراڈو تے کاراں پچھے چھوڑ ڳئے، ساݙے پیو کیا چیز چھوڑے؟ سادہ سودہ دیہات تے غریب یتیم سارے لٹی رہندے ہن۔ اساں ہݨ انج کرساں، جیویں بابا ساݙا کم کریندا، اساں ہݨ اوویں نہیں کرݨا۔ اساں سارا باغ چݨ کے اپݨے گھر گھن آوݨا ہے۔ سارا باغ جو ہی تیار ہوسی نا، تے اساں او سارا چݨ کے واپس گھر لے آسوں۔ اے واقعہ اللہ رب العزت سورۃ القلم، سپارہ نمبر 29، اوندے اندر اے تذکرہ کیتے، ݙسایا ہے کہ نیت اپݨی صاف رکھو۔ اگر تہاݙی نیت اچ گنج آ ڳئی کنوں شرک آلی، نیت تہاݙی ہو ڳئی خراب، تاں میں تہاکوں اتھائیں دنیا تے ݙکھا ݙیساں، تو تہاکوں میں آپس اچ لڑایا بھڑایا نہیں تاں نہ آکھائے تو ساݙا خدا ہا۔ نیت اگر تساں رکھی صاف، تاں اوویں سکھ دی زندگی گزریسو جیویں او بزرگ گزار کے ڳیا ہا۔ تو تہاݙی نیت اچ آ ڳئی نا گنج، تاں یاد رکھو کہ نہیں، سکھ دا گراں کھاسو نہیں۔ تاں اللہ فرمائے، انا بلوناہم کما بلونا اصحاب الجنۃ۔ اساں تہاکوں آزمائیسوں تے ایویں آزمیسوں او جیویں باغ آلاں کوں آزمایا ہاسے۔ انہاں قسماں اٹھائیاں ہن تے قسماں دے وچ اے آکھا نے، لَيَصْرِمُنَّهَا مُصْبِحِينَ۔ اے جیڑھا ساݙا باغ تیار ہے نا باغ، صبح صبح ونڄ کے تے اساں ایندا پھل تروڑ کے ٻوریاں چ پیک کر کے تے چپ کر کے لے آساں۔ تے ایویں ویسوں جس ٹائم لوگ ستے ہوسن، گہری نیندر دے اندر پئے ہوسن، اساں چپ کر کے اٹھݨا ہے تے پیر ہی زمین تے زور دا نہیں مارݨا۔ ہولے ہولے پیر ڄمیندے ڄمیندے ایویں ٹردے ویسوں، کھڑوکی نہ تھیوے، متاں کہیں یتیم دی اکھ کھل ونڄے تے او وی اپݨے پچھے سواری بھڄا چاوے، جو اڄ اوہو باغ چݨیسی جتھوں اساں وی سال دے داݨے رکھدے ہوندے ہاسے۔ اے مشورہ کیتا ہا آپس وچ بھراواں، باغ تیار ہے۔ تے اوہ مشہور ہے ڄٹاں دی زبان وچ کہ ہلے دی ہیل ونڄا نہیں تے اݨ ہلے کوں ہلا نہیں۔ او تاں اوہ باغ دے ارد گرد چکر مار کے آندے ہوندے ہن، جو یار فلاں بزرگ صاحب دا باغ تیار ہے، تے ہݨ انشاءاللہ وت مزے ہوسن، اساں وی سال دے داݨے بݨیسوں تے مہر صاحب ہوݨی سال دے داݨے بݨیسن۔ او وی روزانہ اس دے ارد گرد چکر مار کے آوے۔ تے اوندے پتر ہن پچھوں، انہاں دی نیت کوں تاں خدا ڄاݨدا۔ اے وی لازمی نہیں ہوندی کہ جیویں پیو ہووے تے اوویں ہی پتر ہووے۔ کݙہیں کݙہیں چنڳیاں چوں ماڑے پیدا ہو ویندے ہوندن تے کݙہیں کݙہیں منگیاں چوں وی چنڳے پیدا ہو ویندے ہوندن۔ کݙہیں کݙہیں چنڳے چنڳے ہوندن تے اولاد جیڑھی پیدا ہوندی، او پیو ݙاݙے دی وی پچھوں ٻوڑی کے رکھ ݙیندی ہے۔ تے کݙہیں کݙہیں ماڑیاں چوں وی چنڳیاں چنڳیاں نسلاں پیدا ہو ویندیاں، جیڑھے پیو کیتے پیو ݙاݙے دے کرتوتاں دے اتے وی پاݨی پھیر ݙیندن تے انہاں دی وی عزت بچا ویندن۔ انہاں دی نیت اچ خرابہ آیا۔ ٹھیک ہے جی، چلدے ہیں تے ونڄ کے اساں سویرے سویرے ونڄ کے، ہݨ اساں قسماں کھادیوں، اللہ دی قسم ہے، سویرے ویساں تے ونڄ کے باغ دا پھل تروڑ کے تے واپس ہٹ آساں۔ لوگ اٹھدے ہوسن تاں اساں اپݨی کھیتی چا کے گھر گھن آسوں۔ اللہ رب العزت انہاں دا واقعہ ذکر کیتے۔ فرمایا، اقسموا ليصرمنها مصبحين۔ قسماں اٹھائیاں ہن انہاں، اقسموا، انہاں قسماں اٹھائیاں ہن۔ اللہ دی قسم ہے، سویرے سویرے تھمدی ٹائم اساں ویسوں۔ جیڑھے ڄٹ لوک آہدن جو ہݨ تارے پئے نکلدن، صبح پئی ہوندی ہے، چپ کر کے لڳے ویسوں تے جتنے وی باغ دے پھل ہن، سارے اساں تروڑ کے گھن آسوں۔ ولا یستثنون، انہاں استثناء وی نہ کیتا، انج وی نہ آکھیونے جو اللہ دا حکم ہویا تاں اساں ایویں کریسوں۔ اپݨیاں سوچاں دے اتے ماݨ آنے، اپݨے خیالاں دے اتے ماݨ آنے، اپݨیاں جیڑھیاں جیڑھے مشورے کیتی کھڑے ہن، انہاں دے اتے ماݨ آنے۔ اے کم کریسن، اساں ونڄ کے سویرے سویرے سارا فصل چُݨ کے، ٻوریاں بھر کے تے اٹھاں تے لݙ کے اساں گھراں چ واپس آویسوں۔ اللہ دا کرݨا ہی وی ہویا۔ فرمایا، فطاف علیہا طائف من ربک وہم نائمون۔ او اتھے سوچاں ودے سوچیندے ہن، جو سارے باغ چُݨ کے اساں گھن آسوں، آ کے اساں گھر چا رکھسوں۔ ہݨ تک ساݙا پیو کملا بݨا رہ ڳئے، لوکاں دے پیو پیسے جمع کریندے رہ ڳئے، کوٹھیاں بݨیندے رہ ڳئے، جائیداداں بݨیندے رہ ڳئے، محل گھندے رہ ڳئے، پلاٹ فروختاں کریندے رہ ڳئے۔ ساݙا پیو ہے سادے دا سادہ ہے، غریب یتیم سارے ساݙے پیو ݙاݙے کوں چونڈ ڳئے ہن پئے۔ اساں ہݨ انج کرݨا ہے جو سارے باغ دی چُݨائی کر کے انہاں کوں چا کے گھر گھن آسوں۔ ہݨ یتیماں کوں ہک داݨہ وی اکھ دے پاوݨ جوڳا وی ݙکھاوݨا اساں۔ اساں ہݨ یتیماں کوں حصے مصے نہیں ݙیوݨے۔ اللہ رب العزت فرمایا، انہاں قسماں چائیاں، انہاں اے سوچاں سوچیاں، نیت ہی تو خرابیاں نے۔ انہوں اے کم کریندے رہے تے راتی اساں وی اپݨا عذاب مسلط کیتا باغ دے اتے۔ سارا باغ انہاں دا اساں برباد کر چھوڑا، اڳ لا چھوڑی، سارا باغ سڑ ڳیا، کولے نال کولا ہو ڳیا، سارے باغ دی صفائی آئی پئی، آئی پئی۔ وهم نائمون۔ او جیڑھے مشورے کریندے ودے ہن، او تاں اڄاں ستے پئے ہن، تو سارا باغ اساں کولا کر چھوڑا انہاں دا، سارا باغ اساں برباد کر چھوڑا انہاں دا، سارا باغ اساں ساڑ ݙتا انہاں دا، تباہی تے بربادی ہو ڳئی۔ فأصبحت كالصريم۔ سارا صبح دے صبح کولا ہویا پیا، چٹیا میدان دا میدان ہویا پیا۔ معلوم انج ہوندا جو اتھاں تک داݨا وی وہایا کوئی نہ، معلوم انج ہوندا جو اتھاں تک ٻوٹا وی لایا کوئی نہ، معلوم انج ہوندا جو اتھاں ابتدا کولوں میدان ہی میدان ہا پیا۔ او بھرا سوچی پئے ہن، مشورے کیتی پئے ہن، تو سویرے سویرے اٹھسوں، ادھی رات کوں اٹھی کے ونڄ کے اپݨے باغ چݨ گھنسوں، چݨ کے واپس لݙ کے اساں گھر واپس ول آسوں۔ اے وی خیال رکھݨے، ݙسݨا وی کہیں کوں نہیں۔ جیڑھے رات ہوئی، فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين۔ راتی آوازاں ݙیندے ودے ہن۔ ہکل وی نین مریندے۔ کیوں؟ متاں پڑوسی کوئی اٹھی پووے ٻیا۔ باغ نہیں چݨنا، چلیے جلدی جلدی باغ چݨ، اٹھ، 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 اٹھ۔ جلدی کر، جلدی کر۔ فتنادوا مصبحين۔ آوازاں ودے ݙیندے ہن صبح صبح، تے کیویں جلدی کرو، نکلو، تساں اپݨی کھیتی دے اتے اپݨا باغ والا پھل سارا کٹ کے گھن آؤ تے چا گھن آؤ۔ فانطلقوا وهم يتخافتون۔ تے نال نال سکھاوݨ لڳے، یارو خیال رکھائے، جتی ایہو جئی نہ پوائے جیندے ݙیݙر کرکدے ودے ہو۔ جتیاں پیندن نا، وچ ݙیݙر رکھیندن، چاں چاں۔ اے جتی وی نہیں پاوݨی، تے ایہو جئی تل والی جتی وی نہیں پاوݨی، جیڑھی رکھے زمین تے تے ٹھا لڳے اڳلے۔ نہ نہ، پولے پولے پیر رکھݨے ڳلیاں دے وچ، آہستہ آہستہ چلݨے ڳلیاں دے وچ، تاکہ کوئی غریب مسکین کوچ تاں پہلے ہوندے ہن، تو کݙاں آواز لڳسی تے باغ چݨسوں، اساں وی اپݨے ٻچاں دے پیٹ بھرسوں۔ اس ڳالھوں چلو تاں سہی، فانطلقوا، چلو تاں سہی، لیکن چلݨا کیویں؟ وهم يتخافتون۔ چپ چپ کے کر کے چلدے ونڄائے، ڳلاں وی نہیں کرݨیاں، حال حوال وی نہیں کرݨے، جتیاں وی زور دیاں نہیں کھڑکاوݨا۔ قربان ونڄاں، او وی اپݨے چلݨ کوں ودے سوچیندن تے مشورے ودے ہک ٻئے کوں ݙیندن۔ اللہ رب العزت دے مومناں دے چلݨ دے وی طریقے سکھا ݙتن سورۃ نور دے اندر۔ او مسلمانو، جݙاں تساں وی چلدے پئے ہووے، خیال رکھائے، انج چلائے، اپݨیاں نظراں تلے چا رکھائے، انتے چا چا نظراں نہ پئے رکھائے، کتھائیں غیر محرم عورتاں دے اتے تہاݙیاں نظراں نہ ونڄ پون۔ ہک او اپݨیاں نظراں ودے چلدے ہن تے اپݨے طریقے چلݨ دے ودے بیان کریندے ہن۔ ہک مومناں دے چلݨ دے طریقے اللہ رب العزت سورۃ نور وچ بیان چا کیتے نا۔ او مسلمانو، جݙاں چلائے وی سہی، ڳلی تے جݙاں ویندے پئے ہووے، نظراں اتے چا کے نہ پئے ݙکھائے، کتھائیں انج نہ ہوون تو تہاݙیاں نظراں غیر محرم عورت دے اتے نہ پئے ونڄن۔ اپݨیاں نظراں کوں تلے رکھائے، خیال رکھائے، ڳلی دے درمیان وچ وی تساں چلݨا کوئی نہیں۔ تے طریقہ صرف مومن مرداں کوں نہیں سکھایا اللہ رب العزت، بلکہ مومن عورتاں کوں وی نال اللہ رب العزت سکھا ݙتا ہے۔ او مومناں دیاں دھیریاں، مومناں دیاں بھیݨیاں، او مومناں دیاں ماواں، جݙاں تساں وی چلݨا ہے زمین دے اتے، کݙہیں بامر مجبوری گھر توں ٻاہر ونڄݨا وی پئے ونڄے، تاں تساں وی اپݨیاں نظراں زمین تے تلے رکھائے، اتے نہ پئیاں چوائے، کتھائیں تہاݙیاں نظراں وی غیر محرم مرد دے اتے نہ ونڄ پوون۔ تے چلݨا وی سائیڈاں نال اے، سائیڈاں نال چلدیاں رہ ونڄائے، سائیڈاں نال چلائے، رستے دے درمیان اچ وی نہیں چلݨا، درمیان اچ وی نہیں چلݨا، سائیڈ نال چلݨے۔ جتی وی تساں اوجھی ہڈی آلی نہیں پاوݨی جیندے نال ٹھک ٹھک تھیوے، تہاݙے پیراں دے اندر پائیاں ہوئیاں پائلاں دیاں آوازاں غیر محرم دے کناں دے وچ نہ ونڄن۔ اس ڳالھوں خیال رکھائے، کم وی تساں کوئی نہیں کرݨا۔ اگر ٹرݨا وی ہے تاں آرام آرام تے ٹرائے، آہستہ آہستہ۔ تھوڑا پھیر کیوں پھیر سٹی پر نہیں ویندا۔ اس ڳالھوں خیال رکھݨے تساں۔ ویکھ تے سہی، اللہ رب العزت کیہو جیہاں اداواں بیان کیتیاں مسلماناں لوکاں واسطے، صرف اس ڳالھوں تاکہ مسلمان لوکاں دیاں عزتاں محفوظ رہ ونڄن، مسلماناں دے گھر محفوظ رہ ونڄن، مسلماناں دے ایمان محفوظ رہ ونڄن، مسلماناں دیاں جاناں محفوظ رہ ونڄن۔ پہلی ڳالھ تاں ہے، گھر توں ٻاہر بغیر پردے دے نکلݨا وی تساں کوئی نہیں۔ اگر کݙہیں نکلݨا وی پئے ونڄے تے وت یدنین علیہن من جلابیبہن، اپݨے اتے وݙے وݙے برقعے پا گھنائے، جیڑھے تہاݙے سر دی چوٹی کولوں لے کے پیر دی انگل تک تہاݙے وجود دی حفاظت کرݨ والے ہوون۔ تے پہلے تاں گھر توں نکلݨا کوئی نہیں، نکلݨا وی ہے تاں پردے پا کے نکلݨا ہے۔ تے تریجھی ڳالھ ہے، جݙاں نکلدیاں پئیاں ہوئے، خیال رکھائے، اپݨے ہتھ آلیاں زینتاں وی لوکاں کوں نہ پئیاں ݙکھائے، خیال رکھائے، اپݨے کنگݨاں کوں وی نہ پئیاں چھݨکائے، خیال رکھائے، اپݨے پیر دے وچ پاتیاں ہوئیاں پائلاں کوں وی نہ پئے چھلکائے۔ ٹرݨا وی ہے تاں اپݨی نظراں کوں تلے رکھ کے ٹرݨا ہے، کتھائیں غیر محرم دے کناں اچ تہاݙیاں آوازاں نہ پہنچ ونڄن۔ اس ڳالھوں خیال رکھائے مسلمانو، اساں جو جو حکم ݙتا ہے، جو جو قانون ݙتا ہے، جو جو اصول ݙتا ہے، جو جو ضابطہ ݙتا ہے، جو جو اساں اصول ݙسیندے ویندے ہیں، صرف اس بنا دے اتے تاکہ تہاݙے ایمان وی محفوظ رہوے تے تہاݙے اسلام وی محفوظ رہوے تے تہاݙی جان وی محفوظ رہوے۔ صرف اس ڳالھوں اساں ݙیندے پئے۔ ݙیکھو، آپت اچ سوچاں پئے سوچیندن، یار، چلݨا تاں ہے اساں، لیکن آہستہ آہستہ چلݨے، ہولے ہولے چلݨے، تاکہ کتھے کھڑک نہ پووے تے غریب اٹھی نہ پووے۔ غریب کتھے تہاݙے جتیاں یا تہاݙے سواریاں دی آواز سݨی تے جاڳ پئے تاں اے وی پچھوں بھڄ وڳسن اپݨیاں سواریاں کوں چھک کے۔ تے تہاݙے کول باغ دا حصہ پورا ونڄ کے ادھو ادھ تہاݙے کول ونڈوا گھنسن تے وت مزہ نہ آسی۔ اس ڳالھوں تساں پیو والا طریقہ نہیں کرݨا۔ اللہ رب العزت فرمائے، جݙاں او ٹر ڳئے، چپ کر کے ٹردے ویندن، سواریاں کوں وی نال نال چھکی ویندن۔ جݙاں پہنچ ڳئے تے آکھݨ لڳے، یارو، چپ کر کے ٹرو، ألا يدخلنها اليوم، اڄ دے ݙینہہ، عليكم مسكين، اس ڳالھوں ڄلو چپ کر کے۔ اڄ جیڑھے طریقے اساں سوچی ودے ہیں، اڄ مسکیناں کوں پتہ وی نہ لڳسی۔ اڄ چݨ کے آویسوں باغاں کوں، فصل اپݨا کٹھا کر کے گھر چا آسوں۔ تے اے اڄ اڄ پچھسوں یتیماں مسکیناں کولوں، کیویں ساݙے پیو کوں پاڳل بݨائی راہندے ہاوے، کیویں ساݙے پیو کوں کملا بݨائی راہندے ہاوے۔ باغ ساݙا ہوندا تے ادھی ادھ چݨائی تساں گھن ویندے ہوندے ہاوے۔ اڄ مسکیناں کوں پتہ تاں نہ لڳسی، چپ کر کے سارا فصل گھر آ کے پنڈاں چ محفوظ کر ݙیسو تے اپݨے وت اتھوں پیسے جمع کیتی رکھسو، اپݨے جائیداداں وی بݨیسو، اپݨے محل وی تیار کریسو، اپݨی پراپرٹی والے کم وی شروع کر ݙیسو۔ لیکن اللہ رب العزت تاں دل دیاں نیتاں کوں ڄاݨدا ہا۔ پیو انہاں دی تاں نیت ایہو جہی نہیں ہوندی۔ اللہ تاں انہاں دے دل دیاں نیتاں کوں ڄاݨدا وی ہا۔ اس ڳالھوں اللہ رب العزت سارا واقعہ انہاں دا تذکرہ چا کیتا ہے۔ فرمایا، غدوا علی حرد قادرین۔ جݙاں صبح صبح نکل کے ڳئے، اپݨے دل اچ خیال رکھانے جو اڄ ہک پچھوں فصل، ہک وی اساں پچھے باغ دا پھل نہ چھوڑیسوں، سارے باغ دا پھل اساں کٹھا کر کے اڄ چا کے گھر گھن آسوں تے یتیماں مسکیناں کوں اساں ݙیوݨا کوئی نہیں۔ ساری زندگی ساݙے پیو کوں چوندی رہ ڳئے، اڄ اساں اپݨا مال کٹھا کر کے تے گھر اچ گھن آسوں۔ اللہ رب العزت فرمایا، جݙاں چپ کر کے پیر چیندے چیندے ڳئے، ڳلاں وی رستے تے کوئی نہ کیتیاں، اپݨیاں بوریاں وی چئی ودین پئے، اپݨے سامان وی چئی ودین، سارے باغاں کوں کٹھا کرݨ واسطے۔ جݙاں پہنچ ڳئے میدان دے اتے، فلما رأوها قالوا إنا لضالون۔ جݙاں سویرے سویرے اپݨی کھیتی دے کنارے تے پہنچن، ݙٹھے نے تاں اڳوں سارا رڑا ہی رڑا۔ آکھݨ لڳے، یارو، اساں تاں بھل ڳئے۔ جیڑھے سویرے پہنچ ڳئے نا راتی، تے ڳئے نا کھیتی دے اتے، تاں ݙیکھن تاں او سارا رڑے دا رڑا ہے، چٹا میدان ہے، کوئی فصل کائنی۔ کھڑ کے ویہدے رہے، ݙیہدے ݙیہدے آکھݨ لڳے، اساں بھل ڳئے۔ وت ݙیکھے نے، یار، اے زمین اللہ یار دی، اے رستہ فلاں دا ہے، اے فلاں دی زمین ہے، اے فلاں دی زمین ہے۔ یار، زمین تاں ایہا ہئی، اے ویکھ سڑک ایہا آندی ہے، اے ݙیکھ او فلاں دا باغ وی کھڑے، کوٹھا وی کھڑا ہے، اے ویکھ اوندی فلاں فصل ہے، او وی محفوظ کھڑی ہے پئی۔ انوں ویکھ، اے نشان کھجیاں دے ٻوٹے وی نال کھڑے ہن، امباں دے ٻوٹے وی نال کھڑے۔ اے ویکھ، اے روڈ پیا آندا، اے روڈ وی اونویں پیا، اے سارا ٻنا تے وہی وی اوہا ہے پئی۔ پہلے تاں آکھݨ لڳے، لضالون، اساں بھل ڳئے۔ جیڑھے تحقیق ہو ڳئی، بھلے نہیں، وت آکھݨ لڳے، بل نہیں او یارو، بھلے شلے اساں کوئی نہ۔ رستہ بالکل اساں اپݨی زمین تے گھن کے آئے ہیں، زمین وی ساݙی ایہا ہے، ساݙی جگہ وی ایہا ہے، لیکن ڳل اے، بل نحن محرومون۔ اڄ اساں محروم کر ݙتے ڳئے۔ اللہ رب العزت ساݙیاں ساریاں محنتاں کوں برباد کر چھوڑا ہے۔ اڄ اساں اپݨے معصوم ٻچیاں دے کھواوݨ دے جیڑھے داݨے پاݨی کٹھے کریندے ہاسے، اڄ اساں محروم کر ݙتے ڳئے۔ اڄ ساکوں ملݨی شلݨی کوئی نہیں، کوئی چیز نہیں ملݨی۔ اتھائیں آپس وچ اے ڳلاں کھڑے کریندے ہن تے ہک بھرا انہاں دا آکھݨ لڳا، قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون۔ آ میݙے بھراوو، ڳل اے ہے، تساں آکھدو ساݙا پیو کملا کم کریندا ہے پیا، تے میں آکھاں کوئی نہ، ساݙا پیو ٹھیک کریندا، یتیماں کوں وی ݙیندا، مسکیناں کوں وی ݙیندا ہا تے مسافر غریباں دا وی خیال رکھی رہندا ہا پیا۔ لیکن تساں میکوں برا بھلا آہدے ہاوے، جو واہ اوئے ابے دا خیر خواہ، تیݙی سوچ تاں ساری پیو آلی ہے پئی، تیری سوچ تاں ساری ابے آلی ہے پئی۔ میں تہاکوں ویلے آہدا وی ہامی، اپݨیاں نیتاں کوں صاف کرو، بد نیتے نہ بݨو۔ اڄ انجام تاں چا گھدی نے بد نیتی دا، نیت خراب ہئی، سارا فصل وی برباد ہو ڳئے نے۔ نیت خراب ہئی، ساری آبادی وی اجڑ ڳئی نے۔ نیت خراب ہئی، پیو دی کیتی کرتی تے وی پاݨی پھیر ݙتے نے۔ میں جو تہاکوں آہدا ہامی، قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون۔ میں آہدا رہندا ہامی کملیو، رنگ لاوݨ والا جو آپ ہے، تسبحون، اس دیاں پاکیاں بیان کیتیاں کرو۔ ہک او ویلا ہا جݙاں زمین ویران ہئی، اساں پاݨی لایا ہا، وت زمین پی ڳئی، وت ٹریکٹر نال اوندا ہاں وی پاڑ چھوڑا ہاسے، وت ڈبل ݙوہر ودے ہلاں دی وی مریندے ہاسے، پچھے مالے تے داباں وی لا ݙیندے ہاسے تاکہ وٹا وی نال نال ترٹدا ونڄے پیا۔ وت اساں سٹݨی تاں زمین کݨک دے اندر، زمین دے اندر کݨک تاں سٹݨی ہئی، لیکن اپݨیاں دھیریں بھیݨیں کولوں وی پکھاں تے ݙاہ ݙاہ دفعہ اݙوایا سے، تاکہ جو جودرا کسی قسم دا ہور بیج باقی نہ رہ ونڄے۔ وت وی زمین اچ سٹ ݙتی ہاسے۔ ہک او ویلا جݙاں زمین اچ سٹا سے تے آہدے ودے ہاسے، بسم اللہ الرحمن الرحیم۔ اسی بسم اللہ دے اندر وی اللہ انہاں لوگاں دی تردید کر ݙتی ہے جنہاں اللہ دی ذات و صفات کوں پہچاݨا کوئی نہیں۔ ابو جہل ہوݨی کم کرن ہا تاں آہدے ہن بسم لات، بسم عزیٰ، بسم منات۔ اللہ رب العزت مسلماناں کوں فرمایا، اوئے مسلمانو، جݙاں تساں کوئی کم کرݨے تاں آکھݨے بسم اللہ الرحمن الرحیم، جو پٹھے وڈھائے تاں وی آکھائے بسم اللہ الرحمن الرحیم۔ جو مسلماناں دیاں ماواں بھیݨیاں جو برتن وی دھووݨ لڳائے تاں آکھائے بسم اللہ الرحمن الرحیم۔ روٹیاں وی پکاوݨ لڳائے تاں آکھائے بسم اللہ الرحمن الرحیم۔ جو اپݨے ٻچاں کوں کپڑے وی پواوݨ لڳائے تاں آکھائے بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے مسلمانو، جو تساں کوئی کم کرݨ لڳائے نیکی دا تاں آکھائے بسم اللہ الرحمن الرحیم، تاکہ دنیا آلیاں کوں پتہ لڳ ونڄے کہ جیڑھے اللہ دے منݨ آلے ہوون، ݙکھ اچ ہوون تاں وی اللہ دا ناں گھندن، سکھ اچ ہوون تاں وی اللہ دا ناں گھندن، سڄݨ وی دشمن بݨ ونڄن تاں وی اللہ دا ناں گھندن۔ ݙیوݨ آلے ݙکھاں تیار ہو ونڄن، اڳوں جھلݨ واسطے تیار ہو ونڄن تاں وی بسم اللہ، اللہ ساکوں گھن کے آئے تاں برداشت وی اساں آپ کر۔ اس ڳالھوں دنیا آلیاں کوں پتہ لڳ ونڄے کہ جیڑھے مسلمان ہوندن، انہاں دے منڈھ اچ وی اللہ دا ناں ہوندے، انہاں دی بنیاد اچ وی اللہ دا ناں ہوندے، انہاں دی ہر عادت اچ وی اللہ دا ناں ہوندے، انہاں دی ہر فریاد اچ اللہ دا ناں ہوندے، انہاں دے ہر ݙکھ، خوشی، غمی دے اندر اللہ دا ناں ہوندے۔ اس ڳالھوں جݙاں تساں وی کم کرݨ لڳ ونڄائے تاں سب توں پہلے آکھائے بسم اللہ۔ لوگو، اساں اللہ دے ناں نال شروع کرینے ہیں، غیراں دے ناں نال شروع نہیں کریندے۔ اس ڳالھوں تسبحون، میں تہاکوں آہدا رہندا ہامی جو اللہ دی ذات صفات اچ کہیں کوں شریک نہ کیتا کرو۔ جیویں ساݙا ماء پیو ساݙا، بھاویں 10 داݨے ہوون ہا یا 10 ٹوپے ہوون ہا یا 10 بوریاں ہوندیاں ہن، غیراں دے ناں تے نہ ݙیندے، اللہ دے ناں تے ݙیندے ہوندے ہن۔ اس ڳالھوں ساݙا پیو سمجھدار ہا، ساݙا پیو صاحب فہم ہا، ساݙا پیو صاحب عقل ہا، ساݙا ماء پیو تکڑا، سواݨا، سݙا، سیاݨا پیا۔ اس ڳالھوں پیو دے طریقے کوں نہ چھوڑو۔ یتیماں مسکیناں کوں ݙیندا ہا تاں اللہ دی ݙتی ہوئی ہوندی ہئی تاں ہی ݙیندا ہوندا۔ تساں وی پیو ݙاݙے دا طریقہ اختیار کرو تے اللہ دے ناں تے ضرور ݙتی رہے کرو۔ میں تہاکوں آکھاں نہیں، میݙے بھراوو، ابے کوں وی آہدے کھڑے ہو جو کملا سیاݨا، اے کم نہ کرو۔ لیکن او لڑدے بھڑدے رہ ڳئے۔ تہاکوں تاں میں آکھا ہے اللہ دے نال شریک نہ کرو۔ آخر فصل ݙیوݨ والا اللہ ہے، تاں ݙیوݨے وی کیندے ناں تے؟ اللہ دے ناں تے ݙیوݨ۔ تے تساں آکھے نہیں، غریباں مسکیناں کوں ݙیوݨ دی لوڑ نہیں، جیڑھے ولسوں بابے دے ناں تے ہک ٹوپا ݙے ݙیسوں، اللہ اللہ تے خیر صلا۔ اوئے ݙیوݨا، اے ݙتے اللہ ہن، ݙیوݨے وی اللہ دے ناں تے ہن۔ لیکن تساں آکھے نہیں، اساں تاں ٻول ݙیوݨا ہے، اساں سرکار کوں ݙیوݨا ہے۔ سارے غریباں مسکیناں والا ثواب ساکوں بابے دے ناں تے توں اساں ݙیسوں، وت بابے دا لنگر چلسی تاں سارے غریب مسکین کھا گھنسن۔ تساں اللہ نال شریک کیتا ہے۔ اس ڳالھوں اڄ ݙیکھو، فصل ساݙا برباد ہو ڳئے، معصوم ساݙی اولاد ہے، معصوم ساݙے ٻچے، چھوٹے چھوٹے ٻچے پئے، کتھوں ہݨ کھاسوں؟ میں آہداں ویریاں وی اللہ نال شریک نہ کرو۔ اس ڳالھوں قالوا سبحان ربنا إنا كنا ظالمين۔ اتھائیں کھڑ کے آکھݨ لڳے، اے رب، اساں ظالم، اساں اپݨی جان تے کے کیتا ہے؟ ظلم کیتا ہے۔ اساں ظلم کیتا ہے، اساں ظالم ہوئے ہیں۔ آ مولا، اے ویکھ چا، اللہ، اساں جان تے ظلم کیتا ہے، ظالم اساں ہیں، تاں معاف کرݨ والا تیں۔ اللہ، سو سو قتل کر کے آون تاں توں معاف کر ݙیندا ہے۔ تو اللہ، اگر کوئی دین دے مجاہداں کوں، سپہ سالاراں کوں، حضرت حمزہ جئیں کوں وی شہید کر کے آوے تاں وی معاف ہو۔ اللہ، اگر کوئی بندہ ساری زندگی نافرمانیاں تیریاں کریندا رہ ونڄے تے وت وی تسلیم چا کرے جو میں ظلم کیتا ہے، تاں وت وی توں معاف۔ اللہ رب العزت مسئلہ وی سمجھا ݙتا ہے۔ اوئے ڄٹو، اے وی تاں ڄٹ دے پتر ہن، اے وی تاں ڄٹ ہن، لیکن نیت ہی جو گڑبڑ آ ڳئی ہے، نیت خراب ہوئی ہے تاں سب کجھ ویران ہو ڳیا۔ تے جݙاں اللہ کولوں ݙرن، نیت سدھی کیتی نے، تاں سب کجھ ولا اللہ آباد کر ݙتا۔ اس ڳالھوں جیویں غلطیاں کر کے تے عقل آ ڳئیاں نے تے معافی منگدے کھڑے ہن۔ اڄ تساں وی نمازاں نہیں پڑھیاں، 100 100 تے 80 80، 50 50 سال گزر ڳئے۔ تساں وی ہݨ تک چوریاں تے ڈکیتیاں تے شراباں تے بدمعاشیاں کریندے رہ ڳئے ہو، اپݨیاں جوانیاں غلط طریقے تے استعمال کریندے رہ ڳئے ہو۔ تاں اللہ دی قسم ہے، لا تقنطوا من رحمة الله، اللہ دی رحمت توں ناامید نہ ہو۔ اڄ وی سردیاں دا موسم ہے، سراندے اتے تیݙے سراݨا ہووے، اتے تیرے رضائی ہووے، اٹھے وی نہ پیا، ستی جا تے ایویں چا کریں، اللہ، میں جرم کریندا رہ ڳیاں، غلطیاں کریندا رہ ڳیاں، جو توں معاف نہ کریں تاں کوئی معاف نہیں کر سڳدا۔ میݙی توبہ اے اللہ، میں آئندہ غلطی نہ کریساں۔ ایویں توں ستے ستے چا کریں، اللہ دی قسم ہے، سارے گناہ معاف کر ݙیساں۔ ایݙا غفور و رحیم، ایݙا مہربان ہے۔ فأقبل بعضهم على بعض يتلاومون۔ ہک ٻئے دو بھرا منہ کر کھڑے تے آکھݨ لڳے، تیݙی وجہ توں بربادی ہوئی ہے۔ او آکھے، تیݙی وجہ توں بربادی ہوئی ہے۔ او آہدے، توں مشورہ ݙیندا ہاویں جو پیو ساݙا غلط کریندا، ہݨ اساں سیاݨا پن کریسوں، تیݙی وجہ توں بربادی ہوئی ہے۔ ہک ٻئے کوں ملامت کریندے کریندے تے وت تلے ہک ٻئے نال لڑدے کھڑے ہن تے وت اتے ٻہہ کے آہدن، قالوا یا ویلنا انا کنا طاغین۔ اے ساݙا اللہ، نیتاں ساݙیاں بد ہن، نیتاں ساݙیاں خرابیاں ہن، تاں یا ویلنا، ہلاکت اپݨی سوچی ہاسے، بربادی اپݨی آپ کر کھڑے ہیں۔ اس ڳالھوں انا کنا طاغین، اساں بدمعاش وی سہی، اساں لچے وی سہی، اساں گندے وی سہی، اساں نیت دے بد وی سہی، ساݙیاں سوچاں وی گندیاں، ساݙیاں نیتاں وی گندیاں، ساݙے کردار وی گندے، ساݙے افعال وی گندے، ساݙے قول وی گندے، ساݙیاں سوچاں وی گندیاں، ساݙے اعمال وی گندے، ساݙے افعال وی گندے، لیکن اللہ توں تاں مہربان جو، توں ساکوں اگر انہاں گندیاں اعمالاں دی توں ساکوں اڄ سزا ݙیوݨ لڳ ونڄیں، اساں معافی منگوں تے توں وت وی سزا ݙیویں، مزہ تاں نہ آیا۔ توں مہربان ہے، توں شفیق ہے، توں شہ زور ہے، توں زبردست ہے، توں جبار ہے، توں غفار ہے، توں قہار ہے، توں عزیز ہے۔ اللہ اساں کمزور ہیں، اللہ اساں زیر دست ہیں، اللہ اساں گندے اعمال کرݨ والے ہیں، تو تیرے دروازے کوں چھوڑ کے ہور تاں دروازے تے ڳئے کہ نہیں نے۔ اساں مردے رہ ڳئے ہیں، تیرے دروازے تے آئے ہیں، روندے رہ ڳئے ہیں، تیرے اڳے روندے رہ ڳئے ہیں۔ پتر گھدے نی، تیرے اڳے رنے ہیں۔ اللہ جائیداداں لے لئے نی، تیرے اڳے رنے ہیں۔ تو اگر ساکوں پتراں کولوں دھکے ݙیوائے نی، تاں تیرے اڳوں رنے ہیں۔ اپݨیاں کوں دشمن بݨوایا ای، تاں تیرے اڳے رنے ہیں۔ اللہ اپݨیاں نال وی لڑائی کیتی سے، تاں تیری وجہ توں طاغین، اساں تاں اوہے بدمعاش ہاسے، تو ہݨ توں مہربانی نہ کریں، تاں وت مزہ تاں نہ آیا۔ اے خدا نال ایہو جیہاں تعلق پیدا ہو ونڄے تے بندہ کیوں اجڑے؟ کݙاہیں بندہ اجڑ نہیں سڳدا۔ اللہ دی قسم ہے، خدا نال تعلق لایا ہویا بندہ اجڑدا نہیں۔ جیڑھے ڳلاں کریندے رہ ڳئے تے وت آکھݨ لڳے، عسی ربنا ان یبدلنا خیرا منہا انا الی ربنا راغبون۔ آکھݨ لڳے، ساکوں اپݨے رب نال امید ہے، ساکوں اس توں وی زیادہ بہتر باغ ݙیسی۔ ݙیکھو، سٹ وی جھلی کھڑے تے اپݨے گناہ دا اظہار وی کیتی کھڑے تے ہݨ وت امیداں وی اسی نال لائی کھڑے۔ اللہ مسئلہ سمجھایا، مردا مر ونڄے، ݙکھ ݙیندا وی اوہو ہے تے سکھ ݙیندا وی اوہو ہے۔ اوندے دروازے کوں نہ چھوڑیں توں، مردا مر ونڄے، اوندے دروازے کوں چھوڑ کے توں نہ ونڄیں۔ اللہ دی قسم ہے، نہ ہووݨ آلی جاہ توں ہووݨ ضرور کر ݙیسی آ۔ اتنے ایمان اچ ہݨ پختے ہوئے کھڑن، ساکوں اپݨے رب نال امید ہے، خیرا منہا۔ او کیڑھا باغ ہے جیڑھا خدا ساکوں ہݨ باغ ݙیسی؟ کیوں؟ اس ڳالھوں جو انا الی ربنا راغبون۔ اساں اپݨے رب دی طرف رغبت کرݨ آلے۔ اللہ مسئلہ سمجھایا ہوئے، دنیا آلیو، جیڑھا بندہ میݙو رجوع چا کرے، ݙکھا ہووے تے بھاویں سکھا ہووے، خوش ہووے تے بھاویں غمگین ہووے، اللہ دی قسم ہے، جیڑھا میݙے ول منہ چا کرے، میں کݙاہیں منہ دا روندیاں روندیاں ہنجواں نال ہٹݨ نہیں ݙیندا ہوندا۔ ݙیکھ تاں سہی، مئی خولہ آئی ہئی، روندی کھڑی ہئی، نال ٻچے وی لئی ودی ہئی، تے نبی پاک کوں آہدی کھڑی ہئی، یا رسول اللہ، میکوں اپݨے خاوند آکھے تاں ایہے لفظ ہن، انت علی کظہر امی، میرے نال میݙے خاوند جیڑھا معاملہ کیتا ہے، انہاں لفظاں نال کیتا ہے، انت علی کظہر امی، توں میݙے اتے ایویں جیویں میݙے اتے میݙی ماں دی پشت ہے، توں میرے اتے ایویں جیویں میرے اتے میری ماں دی کنڈ ہے پئی۔ تے ہݨ آہدن جو طلاق واقع ہو ڳئی ہے پئی۔ اللہ دے رسول فرمایا، میں ڳل ہے، میں اپݨے فیصلے نہیں کر سڳدا۔ ڳل ایویں، جیڑھا بندہ اپݨی بیوی کوں اپݨی ماں نال عضو خاص نال تشبیہ چا ݙیوے تاں طلاق تاں واقع ہو ویندی ہے۔ وت رو رو کے آہدی ہے، یا رسول اللہ، اے ویکھ تاں سہی، ایندے وچ تاں طلاق دے لفظ وی کوئی نہیں۔ اللہ دے رسول فرمائی، میں اتھے کجھ نہیں کر سڳدا۔ روندی وی کھڑی ہے، یا رسول اللہ، اڄݨ تاں میں جوان ودی ہاں پئی، میݙیاں معصوم ٻچیاں ہن، اے ݙیکھ یا رسول اللہ، میں کماوݨ دی نہ، آخر عورت ہاں، میں تاں گھر راہوݨی ہے، خود کھاوݨ دی محتاج ہاں، میں انہاں ݙو دے پیٹ کیویں بھریساں؟ تے باقی یا رسول اللہ، اگر میں ٻچیاں انہاں دے پیو کوں ݙے ݙینی ہاں، تاں جیڑھی پرورش ماں کر سڳدی ہے، او پیو دھیاں دی پرورش نہیں کر سڳدا۔ اللہ دے رسول فرمایا، او مائی رو نہیں، میں جو کجھ ڳل ہے، نواں تاں حکم آیا کوئی نہیں، جیڑھی ڳل ہے میں تیکوں سݨا ݙتی ہے۔ آکھݨ لڳی، یا رسول اللہ، ڳل تاں تہاݙی صحیح ہے، لیکن ڳل ݙیکھو تاں سہی، طلاق دا تاں لفظ ہی کوئی نہیں۔ اس وقت ݙٹھے اس تاں ہݨ انوں ساݙی ݙال ڳلدی کوئی نہیں پئی۔ اس وقت اتے منہ چا کے تشتکی، شکایت کرݨ لڳی، اللہ، جو آپ مہربانی نہ کریں تاں ہور اتھے مہربانی کوئی نہیں۔ اساں تاں ہک دا دروازہ تک کے آئے ہاسے جو کتھائیں اتھاؤں صلح دا پیغام نکل آسی۔ انہاں وی ساکوں جواب ݙے ݙتا ہے۔ اللہ رب العزت اسی وقت قرآن دی آیتاں نازل کیتیاں تے نازل کر کے فرمایا، میرا پیغمبر، ایں مائی کوں آکھ، ٹھیک ہے، توں اوندی بیوی تے او تیݙا خاوند ہے پیا، آئندہ واسطے اساں قانون بݨا ݙتا ہے، جیڑھا بندہ ایہو جہے لفظ چا ٻولیسی اپݨی بیوی کوں، یا اپݨی ماں نال تشبیہ چا ݙیوے، اپݨی بھیݨ نال تشبیہ چا ݙیوے، اپݨی دھی نال تشبیہ چا ݙیوے، عضو خاص نال، اڄ توں بعد او بیوی اوندی نہ ہوسی۔ انہاں شرطاں دے اتے، ہاں، اگر یا غلام آزاد کریسی، یا لگاتار 2 مہینے روزہ رکھسی، تے یا اتنی طاقت نہیں تاں 60 مسکین کوں کھاݨا کھویسی تے تاں بیوی ایندی ہوسی پئی۔ اے قانون اللہ بݨا ݙتا، مسئلہ سمجھا ݙتا۔ جیڑھا ساݙے کولوں روندا آ ونڄے، میکوں محمد دے رب ہووݨ دی قسم ہے، اساں اوندی ہنجوں پونجھے بغیر کݙاہیں واپس بھیڄیندے وی کوئی نہ ہوں۔ اس ڳالھوں بندے جیڑھے آکھݨ لڳے، امیداں لئی کھڑن اللہ نال، ساکوں امید ہے جو اللہ ساکوں ڈبل باغ ݙیسی۔ کرݨی وی ایویں ہوئی جو اللہ رب العزت انہاں کوں باغ وی ڈبل ݙتا، فصل وی ڈبل ݙتے، آبادیاں وی ݙے ݙتیاں۔ اڳوں اللہ مسئلہ سمجھا ݙتا، کذالک العذاب ولعذاب الآخرۃ اکبر لو کانوا یعلمون۔ جیڑھا نیت دا خراب ہووے، دنیا تے سزا ایہو جہی ݙیندے ہوندے ہیں، تے اڄاں اپݨی نیت ٹھیک نہ کرے تاں آخرت وچ ڈبل عذاب ݙیندے ہوندے ہیں۔ کاش کہ ایہا ڳل تہاکوں سمجھ آ ونڄے ہا، اپݨیاں نیتاں کوں ٹھیک چا کرو ہا تاں سارا جہان تہاݙے معاشرہ ٹھیک ہو ونڄے ہا۔ ساݙے کن تہاݙے سارے گھر لو تعلقات خراب نہ ہوون ہا، ٹھیک ہو ونڄے ہا۔ ہمیشہ اس وقت خرابی آندی ہے جݙاں نیت وچ وٹ آوݨ لڳ ویندا رہندے۔ اس ڳل اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر، انہاں کوں ݙسا ݙیو، اے مومنو، خیال رکھائے، میں تہاݙی آزمائش کرݨی ہے پئی، تے جتنیاں وی آزمائشاں کریساں، دار و مدار نیت دے اتے، اپݨی نیت کوں اتے فٹ کر چھوڑائے۔ ݙکھ آون تاں وی سمجھائے جو ݙکھ ݙیوݨ والا او ہے، اگر سکھ آون تاں وی سمجھائے جو سکھ ݙیوݨ والا او ہے، کہ ادوں میں امتحان تہاݙا ضرور کریساں۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ۔ ݙس ݙے انہاں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کوں، تہاݙا امتحان ہووݨا ہے۔ کݙاہیں تاں امتحان ہوسی تہاݙا بکھ دی وجہ توں جوع بکھ دی وجہ توں ہوسی، کݙاہیں تہاݙا امتحان خوف دی وجہ توں ہوسی، کݙاہیں تہاݙے پکے فصل میں گھن گھنساں، کݙاہیں رکھے ہوئے داݨے میں کیڑاں کول کھوا چھوڑیساں، کݙاہیں میں بارشاں وی وسا کے تہاݙے پائے ہوئے کلہوٹے اچ داݨے وی پاݨی نال لڑھوا چھوڑیساں، کݙاہیں میں تہاکوں بکھا وی چھوڑیساں، کݙاہیں تہاݙے 10 10 ڈنگ تہاکوں کھاوݨ دے وی نہیں ملݨے، پیوݨ دے وی نہیں ملݨے۔ وت کݙاہیں کݙاہیں میں خوف وی تہاݙے دل اچ پا ݙیساں، ݙر وی ہوسی جو یار حق بیان کروں تاں میرا حضرت صاحب ناراض ہو ویسی، حق بیان کروں تاں پیر صاحب ناراض ہو ویسی، حق بیان کروں تاں یار ملک صاحب ناراض ہو ویسی، کھری ڳل آکھوں تاں حضرت صاحب، نواب صاحب ناراض ہو ویسی۔ دل اچ خوف وی ہوسی جو اوکوں ناراض کروں تاں وت اساں جھوٹے بݨدے ہیں، جو اوکوں اساں اگر ناراض کروں تاں سچ بیان کر سڳدے ہیں، جھوٹ ٻولوں تاں او خوش ہوسی۔ وَلَنَبْلُوَنَّكُمْ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ۔ بکھ دی وجہ توں وی اساں اوندا امتحان کرݨا ہے پیا۔ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، کݙاہیں کݙاہیں اساں انہاں دیاں مالاں چ کمی وی کر چھوڑیسوں، تجارت چ وی نقصان ݙیسوں انہاں کوں، ݙتے ہوئے مال وی اساں انہاں کولوں گھن گھنسوں، انہاں دے فصل وی برباد کر چھوڑیسوں، کݙاہیں کݙاہیں وکدیاں ڳاواں وی اساں مار چھوڑیسوں، کݙاہیں کݙاہیں سوندیاں بھینساں وی اساں انہاں دے منہ چوں کڈھ گھنسوں، کݙاہیں کݙاہیں اساں انہاں کوں ہسدے کھلدے ݙتے ہوئے پتر وی رہ لیسوں، کݙاہیں کݙاہیں انہاں دے گھر وی اساں اجاڑ چھوڑیسوں۔ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ، اور جاناں چ وی نقصان کریسوں، کݙاہیں کݙاہیں انہاں کوں جگراں دے مریض بݨا ݙیسوں، کݙاہیں کݙاہیں اکھیاں کولوں نبینے کر چھوڑیسوں، کݙاہیں کݙاہیں ٹنگاں کولوں لولھے کر چھوڑیسوں، کݙاہیں کݙاہیں ݙیہدے کھاندے پیندے ہوسن تے ٻولݨ توں وی عاجز آ ویسن۔ اساں انہاں دیاں جاناں چوں وی امتحان کرݨا ہے پیا۔ وَالثَّمَرَاتِ، سالاں دے باغ ہوسن تے پھل چائی کھڑے ہوسن، اندھاریاں گھلا کے وی سارے پھل انہاں دے ڈھوا چھوڑیسوں اساں۔ اے سارے کیوں کریسوں؟ اس ڳلوں، وَلَنَبْلُوَنَّكُمْ، میں انہاں دے امتحان کریساں جو ایمان اچ مضبوط وی ہن یا کوئی نہیں، جو صرف دعوے کریندے ودن یا واقعی ایمان تے کامل وی رہ سڳدے یا نہیں رہ سڳدے۔ میرا محمد رسول اللہ انہاں کوں ݙسا وی ݙے، جیڑھے بندے دے اتے بکھ آوے، جس بندے دے اتے ݙکھ آوے، جس بندے دی جان اچ نقصان آوے، جس بندے کوں ݙتے ہوئے پتر اساں ݙے ݙے لے لو تے اساں صبر کریسوں، تے ہݨ ݙیہدے ہیں جو ساݙے نال امیداں قائم رکھدا ہے یا غیراں نال امیداں رکھدا ہے۔ ہݨ ویکھسوں ساݙے کول منگدا ہے یا غیراں کول منگدا ہے پیا۔ تے اگر اے صبر کر ڳیا تاں بشر الصابرین، میرا پیغمبر صبر کرݨ والاں کوں خوشخبری ݙے ونڄ۔ جیڑھے صبر چا کرن، 23 سال تک بیمار رہون تاں وی شفا چا ݙیندے ہیں۔ جیڑھے صبر چا کرن، 120 سال تک پتر منگدے رہ ونڄن تاں وی پتر چا ݙیندے ہیں۔ جیڑھے صبر چا کرن، اڳ اچ سٹوا کے تے گلزار چا کریندے ہیں۔ جیڑھے صبر چا کرن، مچھیاں دے پیٹ اچ پوا کے، پاݨی دیاں تہاں وچ لڑھوا کے تاں وی اساں ٻاہر کڈھ چھوڑیندے ہیں۔ جیڑھے صبر چا کرن، اساں انہاں دیاں آباد جھلاں وی ویران کر چھوڑیندے ہوندے ہیں۔ صبر چا کرن تاں اساں کنویں دے وچ سٹوا کے وی، کپڑے لہوا کے وی، پیو کولوں جدا کروا کے وی، 40 سال تک جدا کرا کے وی پیو ملا ݙے۔ بشر الصابرین۔ میرا پیغمبر ایہو جیہا صبر کرݨ والاں کوں خوشیاں دیاں خبراں ݙیندا ونڄ۔ اوئے صبر کرݨ والیو، گھبراؤ نہیں، گھبراؤ نہیں۔ اے دنیا ہمیشہ رہوݨ واسطے نہیں۔ اے دنیا فنا دی جگہ ہے، اے دنیا دار الامل ہے، اے دنیا چند ݙینہہ دے ݙکھاں دا گھر ہے پیا، اے دنیا چند ݙیہاڑاں دی زندگی ہے پیا۔ جتنے وی ݙکھ آون، صبر کرو، صبر کرو۔ بشر الصابرین۔ اللہ رب العزت صبر کرݨ والاں کوں خوشخبریاں ݙتیاں ہن پیا۔ دنیا تے وی صبر کرݨ والاں دے انعام ہوݨن، آخرت وچ وی اساں انہاں کوں انعام ݙیوݨا ہے۔ تے اللہ سئیاں میرے صحابہ دا جو امتحان کیتا ہے، وت کیہو ہے؟ فرمایا، مصیبت پہنچے تاں او جواب کے ݙیندن؟ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اللہ میرے صحابہ دا توں امتحان گھدا ہے، اللہ میرے صحابہ دا توں امتحان گھدا ہے۔ کے آکھے؟ فرمایا، میرا پیغمبر، میں انہاں دے منہاں دے اُتے ظالماں پتھر وی مریندے ہن، انہاں دے معصوم بچیاں دے پیٹاں چ نیزے وی مریندے ہن، لیکن جݙاں میں صبر، میرا پیغمبر، انہاں کول امتحان گھدے، انہاں دے منہ چوں ہکو کلمہ نکلدا، انا للہ و انا الیہ راجعون۔ انا للہ، بے شک اساں اللہ واسطے ہے، و انا الیہ، بے شک اساں اسی دی طرف راجعون، لوٹ ویسن۔ اللہ سئیاں امتحان توں گھدی، میرا پیغمبر، دنیا تے امتحان ہووے تاں کلمہ گھن کے آندن۔ قلماں کانے دیاں ہوندیاں یا ربڑ دیاں پنسلیاں ہوندیاں، انہاں دے اندر سیاہیاں ہوندیاں، ورق گتھاں دے بݨے ہوئے، نال ورق بݨے ہوئے ہوندے۔ لیکن جݙاں میں انہاں دے امتحان گھدن، میرا پیغمبر، قلماں جیڑھیاں ہن، انہاں دیاں لاشاں تلواراں بݨ ڳئیاں ہن، سیاہیاں انہاں دے خون بݨ ڳئے ہن، تے جیڑھے ورق لکھے ہوئے ہن، او انہاں دے وجود بݨ ڳئے ہن۔ میرا پیغمبر، زباں پتر ہوندا تے آہدن، انا للہ و انا الیہ راجعون۔ مال برباد ہوندا تاں آہدن، انا للہ و انا الیہ راجعون۔ بکھ دی وجہ توں اٹھی نہ سڳدے تاں آہدن، انا للہ و انا الیہ راجعون۔ ظالم تہمتاں لیندے ہن تاں آہدن، انا للہ و انا الیہ راجعون۔ اگر اٹھ دے نال ݙو نال ٻنھ کے مخالف جانباں بھڄا کے تے انہاں دیاں ٹنگاں کوں چیر کے وجود دے ٹکڑے ٹکڑے کر ݙین تاں وی آہدن، انا للہ و انا الیہ راجعون۔ اوئے دنیا آلیو، اگر تساں ݙیکھݨا ہووے، ایہو جیہاں محل ویکھݨا ہووے، ایہو جیہاں وجود ویکھݨا ہووے، ایہو جیہاں جسم ویکھݨا ہووے، ایہو جیہی پہلوان ویکھݨے ہووے، ایہو جیہی جوان ویکھݨے ہووے، ایہو جیہیاں صورتاں ویکھݨیاں ہوون، ایہو جیہیاں سیرتاں ویکھݨیاں ہوون، ایہو جیہی لڑکپن ویکھݨے ہوون، ایہو جیہی حسین ویکھݨے ہوون، ایہو جیہی جمیل ویکھݨے ہوون، تاں میرے محمد دے صحابہ ویکھو۔ صحابہ تساں ویندے ونڄو، سیرت میرے محمد دی وی اتھاؤں نظر آسی، صورت وی اتھاؤں نظر آسی، جمال وی اتھاؤں نظر آسی، کمال وی اتھاؤں نظر آسی، امانت وی اتھاؤں نظر آسی، دیانت وی اتھاؤں نظر آسی، شرافت وی اتھاؤں نظر آسی، لطافت وی اتھاؤں نظر آسی، اکرام وی اتھاؤں نظر آسی، انعام وی اتھاؤں نظر آسی، انسان وی اتھاؤں نظر آسی، محمد جوان وی اتھاؤں نظر آسی۔ تے جنہاں دے اندر اے صفتاں موجود ہوون، میں انہاں کوں انعام ݙیندا، اولئک علیہم صلوات من ربہم۔ او جتھے پیر ہوون، اتھائیں خیر ہووے۔ او شالا جند جیندے رہ ونڄو، شالا وسدے رہ ونڄو، شالا رحمتاں ہوون خدا دیاں۔ اولا رحمت، ایہو جیہاں رحمتاں وی انہاں تے، برکتاں وی انہاں تے، انعام وی انہاں تے، شفقتاں وی انہاں تے۔ واولئک ہم المہتدون۔ یہ لوگ ہدایت یافتہ ہیں۔ مسئلہ اللہ سمجھایا ہے لوگو، فإن آمنوا بمثل ما آمنتم بہ فقد اہتدوا۔ اگر ایمان گھن آوائے تاں ایویں گھن آوائے جیویں ابوبکر گھن آیا، جیویں عمر گھن آیا، جیویں عثمان گھن آیا، جیویں علی گھن آیا، جیویں معاویہ گھن آیا، جیویں باقی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین گھن آئے، ایمان اوویں گھن آوائے۔ جتھے اندروں ایمان آ ونڄے، ٻاہروں انسانیت ظاہر ہوندی ہے۔ جتھے ایمان آوے، ٻاہروں شرافت ظاہر ہوندی ہے۔ جتھے ایمان ہووے، ٻاہر صداقت ظاہر ہوندی ہے۔ جتھے ایمان آ ونڄے، او بندہ باغی نہیں بݨ سڳدا۔ جتھے ایمان ہووے، او چور نہیں۔ نہیں بݨ سڳدا۔ جتھے ایمان ہووے، او غیبت کرݨ والا نہیں بݨ سڳدا۔ جتھے ایمان ہووے، او ڈکیت نہیں بݨ سڳدا۔ جتھے ایمان ہووے، او باغی نہیں بݨ سڳدا۔ جتھے ایمان ہووے، او سودی نہیں بݨ سڳدا۔ جتھے ایمان ہووے، او رشوت کھاوݨ والا نہیں بݨ سڳدا۔ جتھے ایمان ہووے، او لڑݨ والے نہیں بݨ سڳدے۔ جتھے ایمان ہووے، او تہمت لاوݨ والے نہیں ہو سڳدے۔ جتھے ایمان ہووے، او ہک ٻئے دی عزت تے حملہ کرݨ والے نہیں ہو سڳدے۔ اس ڳالھوں اپݨیاں نیتاں ٹھیک رکھو، جتھے وی ݙکھ سکھ آ ونڄے تاں آکھ ݙیوائے، انا للہ و انا